سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ تیاری کر تے میں ٻیٹھا سویر دا تیری سورت، تہاݙی انتظار ہے، تہاݙی انتظار ہے۔ پتہ نہیں کتھاں رہ ڳئے اتنا عرصہ۔ یار، اساں تیݙی انتظار کھڑے رہ ڳئے، تساں کتھاں؟ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ مزے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ شکر اللہ دا، ٹھیک۔ ہݨ ریڈی تھی ڳیو؟ ہݨ اے فون تو صرف موبائل تے لڳا رہندے۔ ہاں، ہک منٹ کال چلݨ ݙے۔ ٻیا کتھاں ہے سویر دا؟ میں 1.5 گھنٹے کوں فون کرنا کھڑا جان۔ بس سائیں رات سو توں 4 وڄے سٹی پارک توں آیوں، ضلع رحیم یار خان توں آیوں رات۔ گھوم پھر اپݨے شہر کوں لتاڑ چنڳی طرح ستوں، سویرے 11 تھی ڳئن۔ لش پش تھیوں، ویندے پیوں تہاݙی دعا دے نال کتھاں؟ کوٹ مٹھݨ۔ توں بھی؟ خواجہ غلام فرید۔ جی، اسیں کوٹ مٹھݨ ڄلدے پیوں۔ آپ؟ آپ ہی ڄلدے پیوں سائیں۔ ماشاءاللہ، باقی اتھیں اڳلی ویڈیو اتھیں۔ اتھیں؟ اتھیں ملاقات تھیسے اپݨی، باقی چلو ٹھیک ہے بھائی، ہݨ اے بھی سارے دوست ماشاءاللہ تیاری کیتی کرے، میں نال ڈرون چا کے دم، ڈرون چا تے ماشاءاللہ اساں بھی کتھاں ویندے پیوں سائیں؟ خواجہ غلام فرید دربار تے رحمت اللہ۔ اتھاں ونڄ تے ایݙوں کجھ بندے ایݙوں وی انتظار کرݨ کھڑے۔ 1 2 3 گو۔ تو مسیت وچ نماز پڑھݨ نہیں، سمݨ نہیں توں میں کوئی۔ نماز پڑھ کے تے تیݙا ویٹ آ، بس ہݨ سم کے تے جلدے پیوں۔ 1 وڄ تے اساں ایسے تقریباً 35 منٹ تے۔ ہݨ ݙیکھو کیا ٹائم تھی ڳئے سائیں۔ ہݨ کیا، اوئے، اے تاں گھڑی خراب ہے، اے گھڑی خراب ہے، آپ اپݨی گھڑی تے ݙیکھ۔ گھڑی ملتان ویندی پئی۔ اے ݙیکھ۔ پورا گھنٹہ تھی ڳیا، 2 وڄ تے 30 منٹ تھی ڳئے، پورا گھنٹہ تے 1 گھنٹے دے وچ جوان صاحب 10 منٹ نماز لاتے، باقی سم پئے سن جوان۔ میں اینکوں پورا علاقہ لبھ لبھ تے تھک ڳیا، میں وی نماز پڑھے، اینے نماز پڑھے، نماز پڑھ تے پورا گھنٹہ ستا رہ ڳئے۔ ہݨ رکھنے تے 5 منٹ لڳے نے، 5 منٹ۔ بسم اللہ، اوئے گرم ہے، اوئے جتی گرم، اوئے خوش خوش گرم ہے بھائی۔ اب نماز پڑھ کے تے ہݨ میں دیکھو آ ڳئی تے سامݨے سامݨے وصل ٹماٹر لمدے پئے، وصل ٹماٹر گھنن مرشاں گھن گھن یار۔ السلام علیکم سائیں، عید مبارک، روزے دی، تراویح دی۔ کیا نماز پڑھی پوری ہوندی؟ نماز پوری پڑھی کونا؟ ماہ رمضان دے، ہاں؟ پورا ہے نا؟ فجر دی رہ ویندی ہے۔ فجر نے کیوں رہ ویندے نماز؟ باقی پڑھیا کے رہیا۔ وعلیکم السلام سائیں۔ تے کوئی مبارک ہووے بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا؟ الحمدللہ۔ طبیعت صحت؟ ٹھیک ہو؟ مزے ہن؟ الحمدللہ۔ کتنا رہ ڳئے اتنا عرصہ؟ اتنا عرصہ مدرسے آ سی۔ چلو۔ کیا کرے گی عوام دے نال؟ یہ عوام گھر ہے، اساں ہک مہینے دا خط بݨاوݨا۔ آیا؟ جام علی شیر دا خط بݨوایا سے والا، واپسی تیاری ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں کوں تاں نویں اسپیشل ٹائم ݙے ݙتے، اساں تاں رات اساں کوں پتہ کتنی دیر ذلیل کیتے پہنچے نو۔ اسپیشل ٹائم کوں میں 7:30 وڄے آیا۔ رات کوں 7:30 وڄے آیا، میں سویرے کوں 5 وڄے میرے کوں چھوڑے نے۔ صحیح ٹائم تساں کوں ایہو ملیا، اساں آپ کوں 1 وڄے ٹائم ملیا۔ اچھا۔ اے کون ہے؟ خیر مبارک۔ توں سݨا۔ اوئے اوئے۔ اچھا جی، بس ٹھیک، ملی جلوں نال۔ السلام علیکم۔